مزن شان ہما انت کہ وترا کستر زانت۔ راہشون ہما انت کہ وترا ہزمتگار لیکیت۔ عزت ءِ لائق کئے انت؟ ہما کہ ورگ ءِ واسطہ نشتہ یا ہما کہ ہزمت کنت؟ مردمانی نظر ءَ ہما کہ نشتہ و وارت۔ بلے من ہما اوں کہ ہزمت کئیں۔ شما کہ گوں منی جنجالاں منی ہمراہ بوتگ ات۔ و انچو کہ آسمانی پتا منا بادشاہی ءِ حق داتگ، گڑا من اے حق ءَ شمارا دئیں۔ منی بادشاہی ءِ دراہیں وشی و ایمنی شمئیگ انت۔ و شما اسرائیل ءِ 12یں ٹکانی حاکم و پیسلہ کنوک بئیت۔ گڑا بزاں کس گدار نہ انت؟ پترس، پترس، ہشار ببو۔ شیطان ءَ پہ شمئے رد دئیگ ءَ لانک بستہ۔ سکی دوستی ءَ ظاہر کنت، انچو کہ دہکان دانا چہ پگا جتا کنت۔ بلے من تئی ایمان ءِ محکمی ءِ واسطہ دعا کتگ۔ وہدے کہ تو ہدا ءِ راہ ءَ کائے، ایندگہ براتاں دلبڈی بدئے۔ واجہ، من گوں تو قید و بند بوگ و مرگ ءَ ہم تیار اوں۔ گوشدار پترس، مرچی کروس ءِ بانگ ءَ چہ ساری تو سئے رند ءَ منی پجا آرگ ءَ انکار کنئے۔ وہدے من شمارا بے توشگا دیم دات، شمارا چیزے حاجت بوت؟ اناں، ہچے ناں۔ بلے نوں وتی توشگ و سواساں بزوریت۔ شما وتی شالاں بہا بکنیت و زہم و سلاہ بزوریت۔ دلگوش بئیت۔ ہدائے کلام ءِ پیشگوئی ءِ ردا منا ردکارانی تہا شمار کننت و اے پیشگوئی نوں پورا بوگی انت۔ بچار، منی کرا دو کارچ انت۔ ہمینچو بس انت۔ یہودی مسترانی جرگہ نشت۔ آ ہمے پندلا سازگا اتنت کہ چون واجہ عیسیٰ بکوشاریننت۔ یہودا اسکریوتی چہ واجہ عیسیٰ ءِ 12یں اصحاباں یکے ات۔ آئرا شیطانا رد دات۔ آ یہودی مسترانی کرا شت کہ من واجہ عیسیٰ ءَ گرائیناں و شمئے دستا دیاں۔ واجہ عیسیٰ چہ بیت المقدس ءَ کوہ زیتون ءِ سرا پہ دعا ءَ شت۔ دعا بکنیت کہ چکاسا مکپیت۔ یہودا اسکریوتیا 30 چاندی ءِ زر ءِ لالچا واجہ عیسیٰ ءَ را گرائینت۔ واجہ عیسیٰ ءَ زانت کہ انسانانی گناہانی ہاترا آئی ءِ قربانی دئیگ ءِ وہد نزیک انت۔ آئی ءَ دعا کت۔ اے ہدا، اگاں تو بلوٹئے، تہ منا بچائینت کنئے چہ اے سکی و جنجالاں۔ بلے منی رضا نہ، بلکیں تئی رضا پورا بہ بیت۔ یک فرشتہے چہ آزمان ءَ ظاہر بوت و آئرا طاقت داتے۔ چہ آئی ءِ جان ءَ ہید ءِ بدلا ہون ءِ ترمپ رچگا اتنت۔ شما چیا واب ات؟ پاد آیت۔ دعا بکنیت دانکہ شما چکاسا مکپیت۔ یہودا؟ تو منا امباز کنے و منا گرائینے؟ واجہ، ما اشاں بجنیں؟ بیایت، بگرتی۔ مہ مڑت۔ اے معجزہ اے۔ زاناں من دزے آں، شما گوں لٹاں منی گرگا اتکگے؟ بلے شمارا بیت المقدسا منی گرگے جرات نہ بوت۔ نوں شمئے دستا ہرچی بوت کنت، شیطانئے کارا شما کنیت۔ بگرتی۔ جاگہ میلت۔ سپاہیاں آئرا برانڈہ ءِ دیما برت۔ اودا آئرا جت و کلاگ اش بست کہ تو یہودیانی بادشاہ ئے۔ اے بادشاہی شالے۔ بگوش، باریں نوں چے بی؟ تو مارا نجات دیئے، بادشاہ سلامت، تو نجات دیئے۔ اے ہم عیسیٰ ءِ امتی یے۔ گوات، ما و عیسیٰ پجہ نیاریں۔ ما دوئیں یک جاگہ دیستگاں۔ ما درستیں گلام ایں واجہ۔ دگرانی محتاج بیگ چون انت؟ تو ہم عیسیٰ ءِ امتی ئے۔ لالا، من نہ اوں۔ چہ عیسیٰ ءِ امتیاں یکے ہمیش انت، چیا کہ اے گلیلی۔ ہمانگو بو۔ لالا، مئے نامیں مردم ءَ پجہ نیاریں۔ واجہ عیسیٰ چک ترینت و پترس ءَ چارتے۔ گڑا پترس ءَ واجہ عیسیٰ ءِ اے ہبر یات اتک، کروس ءِ بانگ ءَ ساری تو سئے رند ءَ منی پجارگ ءَ انکار کن ئے۔ واجہ، منی سرا رحم بکن، چیا کہ تو رحم کنوکے ئے۔ مزن شانیں خدا منا معاف بکن۔ تو مئے گمراہیں پت و پیرکاناں معاف کتگ کہ آ بیرا بوتگاں۔ تو آہانی سرا بزگ کتگ و آہانا سزا نداتگ، چیا کہ تو آہانا دوست داشتگ۔ تو وتی وعدہ پورا کنگ ءِ ہاترا آہانا معاف کتگ۔ بگوش، کئے ترا جت؟ پیشگوئی بکن، نوں ترا کئے جنت؟ چو مکنت۔ من گوشی چو مکنت۔ جرگہ ءِ دیما بیارتے۔ برو۔ شریعت ءِ عالم و پیشوا واجہ عیسیٰ ءِ جست و پرس ءَ مچ اتنت۔ بگوش، عیسیٰ نجات دیوک تو ئے؟ اگاں ہئو بکناں، شما باور نہ کنیت۔ اگاں شمارا جستے بکناں، شما منا جواب نہ دیت۔ بلے چد ءُ دیم من مزن شانیں ہدائے راستیں کشا ننداں۔ تو زانا ہدائے بچ ئے؟ انچو تو گوش ئے، من اوں۔ ایشرا چو گوشگ ءِ اختیار کئے داتا؟ کفر انت۔ ما وت اشکتا کہ اے کفر کنگا ایں۔ ایشرا پیلاتوس ءِ کرا بریں۔ ہئو، ببر اتے۔ برو۔ آئرا روم ءِ ظالمتریں حاکم پیلاتوس ءِ دربار ءَ برتش کہ آئی ءَ ہزاراں مردماناں صلیب ءِ سرا کشگ ءِ حکم داتگ ات۔ شما بانگواہ ءَ ادا مچ ات، چہ من چے لوٹ ئے شما؟ ما اے گمراہ کنوک ءَ را دزگیر کتگ۔ ایشی بیت المقدس ءِ بازار ءَ پرشت ءُ پروش کتگ۔ ایشرا چے سزا بہ رسیت؟ سزا بدے۔ منی نزیکا اے ہچ سزا ءِ لائق نہ انت۔ مئے نزا جرمے کتا، ایشی گوشتا ششک مہ دیئے۔ اے وتا نجات دیوک گوشیت ءُ بادشاہے۔ اے بادشاہے؟ یہودیانی بادشاہ تو ئے؟ تو وت گوشگا ئے۔ ایشی ءَ چہ گلیل ءَ شروع کتگ، ادا سر ایت۔ چہ گلیل ءَ؟ اے مرد گلیل ءِ نندوک انت؟ گڑا ایشی ہیرود ءِ کرا ببریت۔ آ ایشی ءِ پیسلہ ءَ کنت۔ ایشی ءَ ہمودا ببریت۔ تو چے گوش ئے کہ تو کئے؟ آ کج انت کہ تو آہاں وتی امتی گوش ئے؟ مردم گوش انت کہ تو معجزہ پیش دار ئے۔ من ہم پیش دار۔ حاکم، اے مئے مردماں رد دیگا انت۔ اے گوشیت کہ من بادشاہے اوں۔ اے مردم بادشاہے؟ بادشاہ سلامت۔ شر بجنیت۔ ایشی پیلاتوس ءِ کرا ببریت۔ اے ہمائی صوبہ انت۔